علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو، خوش ہو؟ راجدھانی دی کہاݨی ہے سئیں۔ سفر کروں اسلام آباد دا، نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسیندے ڄلدے ہیں۔ دوستو، راجدھانی دے وچ بڑی دلچسپ صورتحال جیڑھی ہک ہے، او تاں ہیوے اپوزیشن دا جیڑھا احتجاج آ، اوں حوالے نال۔ اپوزیشن الزام لایا ہا کہ جی حکومت جیڑھا ہے، انہیں کوں کانفرنس نہیں کراوݨ ݙتی، حکومت خوف زدہ تھی ڳئی ہے، حکومت جیڑھا ہے ہک کانفرنس وی برداشت نہیں کر سڳدی۔ حکومت کل وی ریبٹ کیتا ہا، عطا تارڑ دا بیان میں تہاکوں ݙسیا ہا کہ حکومت کوئی رکاوٹ نہیں پاتی، اے اپݨی جیڑھی انہاں دی ساکھ ہے، انہاں دی جیڑھی سیاست ہے، مردی مکدی پئی ہے، اوکوں بچاوݨ کیتے، ریلیونٹ راہوݨ کیتے اے بہانے پئے بݨیندن۔ تے رات جیڑھا ہے ندیم ملک دے پروگرام دے وچ وزیر اعظم دے مشیر ہن، وفاقی کابینہ دا حصہ ہن، رانا ثناء اللہ صاحب، انہاں نے آکھیا کہ حکومت جیڑھا ہے، کابینہ جیڑھا ہے، او کہیں صورت وچ وی اپوزیشن کوں کہیں قسم the activity توں نہیں روکیا، تے نہ ہی حکومت دی ایسی کوئی خواہش ہے، نہ ہی۔ ول ندیم ملک نے سوال کیتے کہ تالے کہیں لائن؟ انہاں آکھیا بھئی اے جیڑھا ہے، ایندے اتے جیڑھا ہے تحقیقات دی ضرورت ہے، اے جیڑھا ہے پتہ چلاوݨا چاہیدے۔ جنہیں تالے لائن یا جنہاں دے اتے تالے لائے ڳئے، اے او خود ایں ڳالھ دی کھوج لاون، پتہ کرن جو تالے لاوݨ والے کون ہن اور کیڑھے مقصد دے تحت تالے لائے ڳئے۔ بڑی انٹرسٹنگ صورتحال ہے کہ حکومت انکار کریندی پئی ہے۔ حکومت دا خیال اے ہے کہ او اپوزیشن دی کہیں وی قسم دی کہیں سرگرمی کوں روکݨ دی کوشش نہیں کریندی پئی، جبکہ اپوزیشن الزام لیندی پئی ہے حکومت دے اتے۔ تے حکومت نے، بلکہ رانا ثناء اللہ نے ندیم ملک کوں اے وی آکھیا کہ تہاکوں وی پتے کہ حکومت نہیں پئی رکیندی۔ ول سوال اے تھئے کہ وزیر داخلہ محسن نقوی ہن، کیا او وفاقی حکومت دا حصہ کائنی؟ انہاں آکھیا بھئی وفاقی حکومت دا حصہ ہن۔ رانا ثناء اللہ تے اے وی آکھیے کہ وزارت داخلہ وی روکݨ دی کوشش نہیں کیتی۔ ظاہر ہے وزیر داخلہ وی کیبنٹ دا حصہ ہن، وزیر اعظم نہیں حکم ݙتا، نہیں روکیا، تے نہ ہی حکومت انہیں کوں روکیندی پئی ہے۔ اے صورتحال اپوزیشن دی تے حکومت دی۔ ہݨ جیڑھا اعلامیہ جاری کیتا ہا کل اپوزیشن نے، او اعلامیہ وی بڑا ایویں آکھو میننگ فل ٹائپ اعلامیہ ہا۔ اوندے وچ اے آکھیا ڳیا ہا کہ جی ملک دے وچ جمہوریت کوئی نہیں، ملک دے وچ جیڑھے صورتحال ہے، جمہوری اداریں دی، او وی کوئی حالت انہیں دی درست کوئی نہیں۔ حکومت جیڑھا ہے رکاوٹاں پیندی پئی ہے۔ تمام حزب اختلاف دے جیڑھیاں جماعتاں ہن، انہاں اے آکھیا کہ چوری شدہ انتخابات دے ذریعے قائم تھیوݨ والی اے غیر نمائندہ حکومت تے ایندے نتیجے اچ پیدا تھیوݨ والے سیاسی عدم استحکام، مایوسی، معاشی مشکلات تے صوبیاں اچ وڳڑدی ہوئی امن عامہ دی صورتحال دے پیش نظر سابق وزیر اعظم شاہد خاقان عباسی، کنوینر عوام پاکستان، تے محمود اچکزئی، چیئرمین پاکستان تحریک تحفظ آئین پاکستان دی دعوت تے کانفرنس تھئی۔ کانفرنس اچ ملک بھر توں سول سوسائٹی، دانشور، میڈیا تے صحافی برادری، سینئر وکیلیں تے انہاں دی نمائندہ تنظیمیں شرکت کیتی ہے۔ کانفرنس اچ ملک اچ وڳڑدے ہوئے حالات تے تشویش دا اظہار کیتا ڳئے۔ ݙو روزہ بحث دے وچ وطن عزیز کوں بحران توں کڈھݨ واسطے تجاویز وی پیش کیتا ڳئے۔ ملک اچ مسائل دا حل صرف تے صرف آئین دی بالادستی تے قانون دی حکمرانی اچ اے۔ 8 فروری 2024 دے دھاندلی شدہ انتخابات دے نتائج ملک دی موجودہ سیاسی، معاشی تے سماجی بحران دا ذمہ دار ہن۔ موجودہ پارلیمنٹ دے وجود دی کوئی اخلاقی، سیاسی تے قانونی حیثیت کوئی نی۔ اساں آئین دی روح توں متصادم ساریاں ترامیم ختم کرݨ دا مطالبہ کریندے ہیں۔ عوام میڈیا دی زبان بندی واسطے قانون سازی کیتی ڳئی پیکا دے ناں تے، انہاں کوں وی ختم کرݨ دا مطالبہ کریندی ہے۔ بلوچستان، خیبر پختونخوا، سندھ تے پنجاب دے وچ لوگیں دی شکایات تے شکویں کوں خاص طور تے پاݨی دے وسائل دی تقسیم دے 1991 دے واٹر ایکارڈ دے تحت پاݨی دی تقسیم کیتی ونڄے تے نال نال اے وی آکھیا ڳئے جو ملک دے موجودہ بحران دا واحد حل آزاد، شفاف تے منصفانہ انتخابات ہن۔ وڳڑدے ہوئے حالات دے پیش نظر تقاضا ایہو ہے کہ فوری طور تے نویں انتخابات دا اعلان کیتا ونڄے۔ اے سئیں اعلامیہ ہا جیڑھا کل جاری تھئے۔ تے ایں توں علاوہ اڄ اسلام آباد ہائی کورٹ جیڑھا ہے رمضان شریف دے حوالے نال ٹائمنگ جاری کر ݙتن، سویرے 9:30 توں 1:30 وڄے تک کورٹ لڳسی۔ تے اللہ تہاݙا بھلا کرے۔ نال نال جمعے آلے ݙیہاڑ 9:30 توں 12:30 وڄے تک۔ اے ہے ہائی کورٹ دی صورتحال۔ اڄ جوڈیشل کمیشن پاکستان دا اجلاس وی ہے۔ لاہور ہائی کورٹ دے وچ ایڈیشنل ججاں دی تعیناتی واسطے غور کیتا ویسی۔ کجھ سول ججاں دے ناں آندے پئن، ایڈیشنل سیشن ججاں دے، انہیں کوں لاہور ہائی کورٹ وچ تعیناتی دا سفارش اڄ تھیوݨی ہے۔ ݙیکھو کیا صورتحال بݨدی ہے۔ ایں توں علاوہ باقی جیڑھا خیر خبراں ہوسن، او وی تہاݙے نال کریسوں سانجھا۔ موسم دی صورتحال تہاݙے سامݨے ہے۔ ملک دے وچ اکثر علاقیں دے وچ جیڑھا ہے گزشتہ 24 گھنٹے وچ وی بارش تھیندی رہ ڳئی ہے، برف باری تھئی ہے پہاڑی علاقیں دے وچ۔ تے اڄ وی وفاقی دارالحکومت اسلام آباد سمیت ملک دے بیشتر علاقیں دے وچ موسم ابر آلود ہے، بارش دا امکان ظاہر کیتا ویندا پئے۔ تے اینجھے ویلے وی اسلام آباد دے وچ بادل چھائے ہوئے ہن۔ اے ہے جناب راجدھانی دی صورتحال۔ باقی آصف علی زرداری صاحب لاہور دے وچ ہن، نواز شریف صاحب نال ملاقات متوقع ہے، گورنر پنجاب نال ملاقات متوقع ہے۔ تے نویاں جیڑھے ہیں کابینہ دے وچ تقرریاں تھین، نویں لوگ نامزد تھین، اوندے وچ لوگاں دے ناں جیڑھے کل میں تہاکوں ݙس ݙتے ہن۔ راجدھانی دی کہاݨی دے وچ جیڑھا نواں تے قابل غور، قابل ذکر ناں ہے، او حذیفہ رحمان دا ہے۔ صحافی ہن، دیرہ غازی خان نال تعلق ہے۔ ایں توں پہلے وی وزیر اعظم شہباز شریف انہاں کوں اہم عہدے تے تعینات کیتے تے ہݨ انہاں دی بطور معاون خصوصی تقرری دا نوٹیفکیشن وی جاری تھی ڳئے۔ تے باقی جیڑھے کل وزیراں نے حلف چاتے، وفاقی وزیراں نے، وزرائے مملکت نے، انہاں دے پورٹ فولیوز جیڑھے ہن، قلمدان جیڑھے ہن، انہاں دا فیصلہ تھیوݨے، اڄ شاید آ ونڄے۔ دا حال حویلہ وی شام کوں تہاکوں ݙیسوں۔ باقی وی راجدھانی دے وچ جیڑھی اپڈیٹ ہوسی، او وی تہاݙے نال سانجھی کریسوں۔ شام تک میکوں اجازتاں ݙیو، ویندے ویندے اوہا ڳالھ کہ ولاگ کوں شیئر لازمی کرائے۔ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک تے شیئر کر چھوڑائے، کمنٹ کر چھوڑائے، لائک کر چھوڑائے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں یوٹیوب دے اتے وی آپشن موجود ہے کمنٹ دا، لائک the. تے یوٹیوب دے اتے تساں میرے چینل کوں حالی تئیں سبسکرائب نہیں کیتا تاں اوکوں سبسکرائب کر چھوڑائے تے نال ایکس تے اگر تساں ایکوں ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکس دے اتے وی ری پوسٹ the option موجود ہے۔ ری ٹویٹ جیکوں ٹویٹر دے موقع تے جیلے ایکوں ٹویٹر آکھیا ویندا، ایکوں ری ٹویٹ آہدے ہن۔ ایکوں ری ٹویٹ وی کر سڳدے ہو، ری پوسٹ وی کر سڳدے ہو، کمنٹ وی کر سڳدے ہو تے ایکوں لائک we کر سڳدے ہو۔ شام کوں ول ملسوں، رب سوہݨے دے حوالے۔